محنت ٿو ڪيان نه توکي ايترا ڇا جو آ. هاڻي ته سڄا پئسا توکي ڏيندم تون اڌ تي. چاچي جي سياست ۽ چاچي جي رياست جو خير. مان آهيان فنڪار ڦٽاڪو، جي لڳان ته ڌماڪو، نه ته پوء مس آهيان ئي آهيان. هاڻي فنڪاري ڇڏي مان پنڻ شروع ڪيو آ. ها اهو ڇا ٿيو؟ پنڻ شروع ڪيو آ مان. هاڻي ڀرر ڪندي ته ماڻهو چوندا هن کي الرجي آ. ڌڪا ڏئي ڪڍندي چوندا هي ته پنندو ڪاڏي وتان پهريون پنهنجو علاج ڪراء. ڀرر. اڇا ته هن کان راڳ ته ٻڌاء مان. اي ٻڌاء ته راڳ ته ٻڌاء. هو منهنجي سهري کي هو منهنجي سهري کي ڪو سمجهائي وتيون ٿو وڃي ٻار مفت ۾ هي هي وتيون ٿو وڃي ٻار مفت ۾. مصرعو ٻڌان چاچي. ٻڌاء ٻڌاء. ڏکيو ٿيندو پالي نه سگهندو منهنجي هيڏي ولر کي سمجهايو هن ڏمر کي. هاڻي پٽ. منهنجا 13 14 ٻار آهن. ٻه ٽي وسري ويا. منهنجا 17 18 ٻار آهن. ناهن ڪي 3 4 مفت ۾. ڳالهه ته ٻڌو، ڪو گڏهه ڪوئي کارايو هو يا ڪو کوتي جو ماس کاڌو هاڻي مان رڳو توکي هڪڙي ڳالهه ٻڌ، پردي جي لاء منع ڪئي ته پردو تون نه ڪري، وري شروع ٿي وئين ڳالهائڻ ۾، ڌاريا آهن، ڌاريا آهن. هن جو سر ئي اهڙو هو. رڳو مون کي چوڻ جي دير هئي، بس ڪم ئي شروع ڪري ڏنو. چپ ڪر زيفن جو ڪم ناهي. اڙي ري. اي بس ڪر بس ڪر، مان ڳالهائينديمانس، تون نه ڳالهاء. ڳالهه ته ٻڌ. جي ابا. هي چشما پائي ائين نڪري آيان ڄڻ هتي مان تنهنجو هتي ويهان پيو ڪرايان. ها هي وري اسٽائل هڻي ائين نڪري آيو آهيان، پنڻو آ يا هتي توکي مان ڪلارڪي پيو وٺي ڏيان. پري ٿي پري ٿي نه ڳالهائيس. ها هاڻي هڪڙي ڳالهه ٻڌ. مان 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 ڳالهائينديمانس، سريلو آ. او تنهنجي راڳ سر نڀائي ڇڏيو، نه ته جهڪڻ جهڙي مان ڪونه هس. هاڻي پلاٽ تي قبضو ڪرائين ها، پلاٽ تي وري قبضو ڪري ڇڏ نه، تون ٻئي گڏجي اسان ڳائي ڳائي پننداسين نه. پننداسين، هن سان گڏ توکي نه ڇڏيندم مان. نه نه مان هن سان ويندس، مان ڳائي ڳائي ڇو تون هن سان گڏ ويندين؟ تو سان گڏ مان پاڻ پنندس، هن سان ڌارين سان گڏ مان زال موڪلي ڏيندم ڇا؟ ائين صفا ائين لڌو اٿئي ته مان ڪو صفا ائين. چاچي مان ڪهڙو ڌاريو آهيان، مان تون منهنجي چاچي آهين نه. ابا هن کي ڪهڙي خبر. اما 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 چئي پوء بس. منهنجي اما آهي نه جيجل آهي منهنجي. ابا هن کي سڱ جي سڃاڻ ئي ڪانهي، تون هن کي ڇڏي ڏي. تون مان ٻئي تون يڪتارو هٿ ڪر، ٻئي ڳائينداسين به پننداسين به. چاچي مان ڪلام به ٺاهيو آهي. ريلوي اسٽيشن تي ريلوي اسٽيشن ها ٻڌاء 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 پر ٿي ٻڌڻ ڏي. ها ٻڌاء ٻڌاء. يار هي تون هاڻي چاچي تون هتي ڪلهي تي هٿ رکندين نه. مان چوندس. پري ٿي. ها رکي رکي. هو الهي الا آهيون ڏاڍا ڏکيا. ڪل کان وٺي اڄ تائين بکيا. هو اڳي پاڙي وارا ٽڪيون ڏيندا هيا. هو اڳي پاڙي وارا ٽڪيون ڏيندا هيا. اهي پاڻ ڏٺم اڄ پنن پيا. پنهنجو مشن ڪامياب آ. مشن ڪامياب آ. مهرباني چاچا. آئنده ليٽ نه ڪجانء ٽائيم تي اچجانء. هڪڙو باجو هٿ ڪري متان تو وٽ نه هجي ته خير مان چوان ٿو هن کي خالد شاهه کي چئو مارننگ شو ڪندو اٿئي ان وٽ روز فنڪار ايندا آهن ان وٽ باجو پيل اٿئي ان کي باجو ڏيندئي. هو سيد آهي هن کي ڏن ملندا آهن هن کي ڏن ملندا آهن هو سيد آهي. تون هن ڇو ٿو هن کان باجا باجا گهرائين؟ هجي هن ۾ منهنجي هجي. ادا تون هلو. ا مرشدن جا نالا نه کڻندو ڪر ته پٽجي نه وڃي پاڻ نه پٽجي وڃي. باغي ويهه ته سهي جيڪو ڪو ڌاريو گهر ۾ اچي ٿو رڳو ان کي ليناس هڻي پئي.